إما إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال رسول الله صلى الله عليه وعلى آله وسلم خير النكاح أيسره. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين. هر چیز روح سے تعریف حمد شکر ثنا رب العزت یم رب العزت عزت بہترین بابرکت مجلس اندر ایک سی جائے سامو توفیق کرا تھا درود عظمت اسم نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سن ذات مقدس پر یمو استائن یم محفل ہند آداب احکام مسائل پیغام استان بنا سن نفیس وات چونکہ اچھنے آئرے گیری مجلس مز کہیں اگرچہ افراد ہن سے کمی مگر یہ مجلس سے اہمیت واجد مجلس ونکن درامت اکس ماحولس اکس سوسائٹی کن دن خاطر یل اسہ دنیا کس معمولی مکانس مز کن دن آسان اس چھ سری بہت ہوشیار آسان چھ نہ یس کن دن وول چھ آسان یعنی دسل امس چھ گسان تہ گسان اے حساس کرز آ گسی میون کن بن مضبوط بی گسی یہ سیود بن یہ کن چھ گو دنیا ہک معمولی کن ون یہ سوسائٹی ہک کن آس ام وقت گسو زیادہ پہم خبردار آس ام وقت گسی اس دین آس زیادہ پہم گل اس کشر باسان شاید نکاح کیا تھا یہ رسم سنا رسوم عجیب حتیٰ کہ نکاح چھ عبادت اتھ تھو نہ اس عبادت چ شکل کی یہ کور اس تبدیل کت مز رسم رواج مز یت کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح متعلق تاکید کور بیان فرمو ان نکاح من سنتی نکاح چھ میانو سنت و اندر سنت فمن رغب عن سنتی فلیس منی یم شخص میانس ات عظیم سنت اس کر مخالفت فلیس منی تم سر کور لا تعلق یوں اظہار نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم سون نکاح گسنا خاندر آسن کی اس رسم و رواج اس ولت آسن بلکہ سون نکاح گس سادہ آسن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کور خیر النکاح ایسر با برکت چھ سن نکاح یت نکاح اس نکاح آسان نکاح یت نکاح اندر خرچ دری کیا ہے خرچ دری واری کم آس نکاح کیفیت یہ گھ بڑ آ گھ مختصر آسن اللہ تعالیٰ سن فضل کرم سے بیس ات مز خرچ دری کیا آن مومن ہمیشہ سادہ آسان امس پہ ہمیشہ سادگی اپنا حقیقت مجھ نکاح عبادت یہ دین یہ اسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان اذا تزوج العبد فقد استکمل نصف الدین یم شخص نکاح کور امس شخص سن نصب ایمان گو مکمل نصب دین گو مکمل تلس مے ون تو اچھا یہ شکل دمت یہ شکل سنس ماحول مجھے یا دین یا اسلام یا عبادت خیر النکاح برکت ایسر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعریف فرمو برکت کے اعتبار عظیم نکاح یت نکاح اندر خرچ دری کم آس نکاح آسان نکاح یم نکاح سکس بیس تکلیف گھس کی خصوصاً امس صاحب مالکن گھس پان تکلیف کی یہ عبادت کر
خير النكاح بركة أيسره مؤونة بابركة تشوفي نكاح يث نكاح صندر خرچ داري چه آساني آسان چه كم آسان چه وانتا هل اشبانه فكري يث نكاح من جي خرچ داري رسم رواج باقي چيز چه آسان میں وانتو برکت کی اعتبار چھا یہ عظیم من عظمت چھن دیت برکت آسان ولل مومن مسلمان چو سادی اے سادی آسان تھی اور اخ سادگی ما چھ برکت انشاءاللہ برحق افتتاحت مجلس مز یت مجلس اہمیت چھ یت مجلس مز یمن دنوینی اللہ تعالی نکہ کی عظیم لباس چھ ملبوس کرن یت نکہ متعلق یہ کرنا آونا بنیوکتن یا یہ کرنی گی لبی لباب کس مجلس چھے لبی لباب چھے یہی بھائی امس مسلمان بچی یہ جو حیا یوان کرنی کی کہ لگے جواب دیتا ہے ماں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین سوچ فطرت تو کی ہر مو اذن و حاسمات امس بچی ہے چھپائی گئی امس امس در اعظم مگر تو استاد انور بکر امس بچی کے طلب یوں اجازت کرن کہ سرات امس کے پرشن یوں کہ اس بچی ہے رضا مندی سے لازم ملزوم نکاح مگر رضا جن نکاح کرنے خطرہ مگر خصوصاً قدم گسس نکو کس تلو گسس موال تلو کہ تاس نکاس کو انکار نگی آخر زمان ساس پر مخلا نکاح ہے اللہ بی ولی سن نکاح چوئی نی نکاح یا نکاس اندر نا ولی آس یا نکاس اندر نا امس بچی ریسپونسبل ذمہ دار آس یمی نکو قدم نا موال تلو یم بچی سوشل میڈیا پر مجرد جس خبر ضرورت مالے میشن اما ضرورت آنڈ دیچ میں کور نکاح میں مجھے ویشن نکاح نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم تاکیدن تریلڈ کرن بیان فرموک من نکحت بغیر اذن ولیہا یہ بچی حاسا مال سنی اجازت بغیر ولی سنی اجازت بغیر کر نکاح فرموک نکاحوها باطلون باطلون باطل تریلڈ کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یہ نکاح چھو بویتل نکاح یہ نکاح چھو بویتل نکاح یہ نکاح چھو بویتل نکاح اکماشا امس بچی ہزی امس اندی رسا امس اندی خر اور آتمان چھے امیس بچی واری ہے حکمت امیس بچی نکاح پشراون کے امیس پانیس مائیس امیس بچی نکاح معامل پشراون پانیس بائیس پانیس پیترس امیس بول شریعتا نا چشیل جو طاقت تحقق پر نکاح پانے کے البتا رضا مجی چھے چھے لازمی ملزوم مگر طاقت چھوئی نہیں الرجال قوامون علی النساء اینو کوئی چھے ذمہ دار بناونے چون مول لہذا تم ڈال یم احکام یہ ظلم یہ کہ شریعت کے احکام چھ یم تھاو سے تھے کہ اس میں پتہ شریعت کے احکام ڈال ایک کہ تھی یم روزن قیامت کے صبح تک تھے کہ یہ شے جو مہلستانی نکا یہ روز تے مہلستا مگر اگر چاہے چوائے بدل ہو تو تھے جی یاد پھٹنے کا سر فساد گئے چرن زندگی یہ جس کے والو وہ بھی بات ہے ہائے بے کے کھائے نہیں کہ مثال لیکن مت سے زندگی ہند واریہ معاملات آسان پگہ چھ یہ بچی یہاں عرش کر پنس مالس اور سہ پہ ڈیکس پر جائے تر سانہ مسلمان بچی دیندار بچی الحمد للہ تم مالک بڑے احترام عزت آسان بہت اعزاز ام مال بچار پن آرام آسان بولن مومن امس مالس کٹ تر مکلم یمن بچن پالان پالان زینان زینان اور پچن بچی یہ قدم تلان میں ہوتا ہے امس مرد سے جائے چاہے لکے نہیں دل کے نہیں یہاں حقیقت چھے یہ کہ مرد سے جس آہاز کے سکوز ہے سنہا لکڑ کا مول موج کری پنجر بچس بد دعا مول موج کس ہمیش اس پوشن ایک شخص
أكيس أولاد فلويد ما جون دوا بيشو تنفي كذا كذا يلي سبوي أخ أولاد ميران شو كاين بس شو بول موي تما جس كير نيبار كات كاينا أخ نو شاس أخ أزي حد ما مگر بات أني يوه أولاد خور بنيس ما يس ما يشو نشاي نشاي أم سن زندگي روي سن زهري تي إتمنا نس ما سكون بارها بوس أرض كلا نيكا شو بار نيكا شو سلام بس دير مدينة طيبة ما كان إتنا غير مدينة أكيد أنا أك زندگي هم تبي أك غزة وارس مدينة طيبة ما تكري بندا هوي يمان غير مدينة ما كان إتنا أصلا أتى كم جيل دار بوكس نه جكان سوال شو برسن يه برسن نيجا نا أبا سكوت شو كتير كاش فينا أبا يمشي غور سوال كران هل أنت متزوج أم عذاب أنا وانسى يا رب شو كذا باي نيكا كن سوشك سينجا نيكا شو تك بروبر وأنت يبغى نشنا أشوف نيكا كرتين في دعاء كران قصا الله تعالى كن نيجز نيجز قصا بار عمري كير نيجز بار كم دعاء كران بس يا أني كا هم نيجز مشون نيكا بيكا تبي شو بار تاي كيدر مانا نيجز هيجا بيجي نيكا كارم شو دين شو إسلام اسمع زمان إيك لركن دهون إيك شيا كذا زين أنا مشون كران كارم دبرز والله أفكار الناس في العالم أنا أشوف بعضها تشوف ولد اسمه سعيد كل فقير تاجو فقير تريد إنسان تكيد كان كورا عظيم عبادة إنسان ثم يدعو البقى ثم يدعو إن شاء الله ثم يدعو الخير يمكن يقول تشوف هذا بدها إنكار كريت نكدي عبادة ما جو بدي مشكلة كذا وبقشي من أك الحمد لله دين أكش أو دين دار نشوف دين موجود إن شاء الله أجيك دين دار تاب كشي ميت برسان ما سد كذا خان ده نشوف كريت دي انا بوس دي انا مش طلع يار مي ادمشن گوت کی حیرت گئی میں نکا یعنی جان میں نکا کر کے حیرت گئی نکا میں گو ایڈمیشن بجنا یونیورسٹی میں الحمدللہ پچھے پرسن کس نکا چھ بوس ان گوت طلع تو میں تو والله مسکین مر تو کی اشو سچول مسکین ہے تو چھ فکر تارا حقیقت اس میں شو معاشر زانا عبادت اس بات کیا نکا سے بات مش دین امر سے تم زندگی کیا بات ہے امرس چھ زندگی اضطرابی زندگی یا زندگی اندر چھ نکاح گئی پتہ نہیں تک یہ ٹھیک زی اسی وٹ ونا ادا کہ تم پیدا دعا کر پیدا اج پاگل تی نکاح کرن والے قدر دعا کر میرے جو دین والله شو اسما خد شو اسی مت من من گاڑی چھ نہ پگلے تھا کہ اخ بنو اسی نکاح والے تو مجن نکاح شو انسان کان یا خان مگر سچ رات واتے نہیں بیٹا هذا رسول الله صلى الله عليه وسلم يسروا ولا تؤثروا أصلي إذو كان سحتي إذو مكان بشروا ولا تنفروا بإذو أخ إك الجمال رتك بشار خوش خبري نفرت إذو من أخ إك فكرنا وانك يسوان إسلام شو جيني رحمة بعد يسا بانا وين مسلمان دي يسا بانا وين عداو زيد بغوز حسد كين جيكا جاسو ولا أكسوي ما شرطون مشي ميجيم چلي رب سنكر آه إنسان شو مكمل انسان جو بشر غلطی ہے کر دیتے مگر رب سن قسم اگر بھی من حسد بوشی یمن یمن ترقی کرنا کا تمیشی بڑی امدر کر آسان کا گسا اللہ تعالیٰ کرنے مجھے رجی جو تیر جو دبا بجا آس مگر کہتے ہیں میا بھونے یہ پیدا ایسے انسانی چھے کم انسانی چھے باریا کم زیر چھے وہاں ترقی بلاتے ہیں رس کرنے کا یہ جو چھے بنایا بھائی نکانا کہتے ہیں لانجی پٹھو چھو بلو دن طور مال آسان خراب کری مجھے ہر لانجی پٹھو چھو فکری طرح بکیا چھو تمیز منائی حتیٰ کی یہ شکل سے میز کپرش کات مانی یہ چھو میز دیر رنگ بات کران دیر نہیں یہ چھو میز پاسنے مال دیر نہیں میز پجا ترگیب دیر نہیں پر آپ دین چھو دین اسمہ چھے ایک اس مسلمان سے کرنا بچا چھو رحمت چھو نیامت چھو نکاح چھو نیامت امی نکاح سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان لیکن قرآن حکیم جو گوا کہ امی سیٹ کے اللہ تعالیٰ زندگی میں کیا آتا سکون آتا اطمینان آتا یہ سیٹ لوکشنا گزارن بے سکون یہ زندگی ساری کا پڑ وجہ شو ہوئی والا کہ رب العزت فرما من ہمیں آیات رب سند نشینے اندر چھو آخ نشینے یہ کہ ان خلق لكم من انفسكم ازواج اللہ تعالیٰ کے تو بھی نفس اندر تو جوڑے پر تو گھر واج نہیں کرن پر کیا کرن پر لتسکنوا الیہ تاکہ اللہ تعالیٰ کری امس نے گھر باجن سے کیا آتا سکون کری آتا اطمینان کری آتا قال تو پگا چھ وٹا بولا جس آج پھلن کردس پر پھلن کوئی وٹ کل کردس ایک لڑکن پھلن کردس پر وٹ میں وہ تے امس اطمینان اللہ تعالیٰ آتا ایسے کرم سے دیا وٹ
یہ وٹک وٹک دن وول کس امس اطمینان روم سکون روم سکون شریعت سکون دینس مزہ ذکر واحد القلوب یوت کائنات رب یاد کران تیوت کری اللہ تعالیٰ چھ سکون ادا تیوت کری چھ اللہ تعالیٰ دلی اطمینان ادا وچھتا وچھ اخ حصے اخ طور اخ انسان چھ نماز پڑھتھ یوان کتا خوشی چھ آسان کتا سکون چھ اکس شخصس باسان مگر یعنی دنیائی اخ لوہ لنگر سے چھ لگان دین مشت چھ گسان یہ اضطراب شکار گسان ام سی زندگی مز چھ سکون دور سپدان بیچ معاشر خطر علاج نکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدین کن انصار کران بیان یا معاشر الشباب من استطاع منکم الطاعة فلیتزوج اے مدین کے انصار یہ سب اندر دون چیزن ہن چھ طاقت بس فزیکلی چھ فٹ صحت چھ سرود محض دنس چھ تھوڑا بہت طاقت اتھ مست پیدا ہے گڑو کرو کی یہ اس کے استطاعت چھ شخص رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور اس منچھ دے پتہ شیشتری واجی پیٹھ تھی گو نکا تیا مومنی مومنی چیزن پیٹھ گئی نکا اتھ مند تی پاید ایسی گو اتھ مند پاید وستی وقت کرن اکتیا یا اتھ مند بے کسی نی قدر آسنی آس مدیر کن امسارنا اوانا تو کریو نکا فا انہو اگزل المسال این نکاح چو تو زن چشمنی علاج معاشر وچو کوتا چو کریو مد سون معاشر تو چنا کشیری دیر وزن گو ما بزن ایسی ناو دی ایک سن بیک سن یوسف طریق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناو کس اس سے مخالفت کرنا کس اس سے معاف پڑھنا چاہیے یہ چھوٹی ہے بلکہ اشارہ دے اس کا فرمان ہے فما بال الناس الذين يفعلون كذا وكذا ہے کیا سب ان لوگ یہ بیچ پر تیز پر کھا ہی کر شخص سے سے ترا فکر اس بیچار میں مگر مجلس مدر اس سے دیکھ سکتا ہے مجھے فرمان فما بال الناس الذين يلعبون بحدود الله اے کیا سب ان لوگ کہنی وہ اللہ تعالیٰ سے حدود زیر کھیل کو شخص سو سب طرح فکر یہ چھوز بھئی مگر مجلس میں دیسے سے بے عزت کرن کے یہ اس طریق نصیت کرنا وہ اس میں جیت دیئے تم اسے ناو جت کہیں سے معاشر اس میں ناو ہمان کے مدیر کے نام سارنا عوالت تو اس گری دیکھر فَإِنَّهُ أَغَزُّ لِلْبَصَرِ یا شو تم سے چشمنی علاج نو تے سی دد مود معاشرہ سوان چھنا ایمے فائشات دوخ کو چھنا بڑا ایچا ہٹ مٹ بڑا گنا چھا انسان ہٹ مٹ کرا گنا کرن کھڑ چھ انسان پہ اسباب کرن اختیار ذرایا کرن اختیار فائشات نو سر خود بڑ زری چھ انسان سے اوچ چھنا علی رضی اللہ تعالی عنہ صاحب فرماوند لا تطبی ان نظرۃ النظر ان النظر پت گاخ نظر اس غیر محرم اس کو دیوان یہ تی کنی ہے نظر کیا چھ دل کیسا واپس یس نہ تے سے نظر پڑھنے تے بچاؤ علی رضی اللہ تعالی عنہ تمی سو پاو دمن ہو سکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تمی سے بیان فرمایا کہ سنن نظر اچانک نظر غیر محرم بچی کو پئی تے یہ مہینے دیو نہ کیا جس نظر سے نظر سے کیسے اگے گن کی شروعات اسے فاحشات کی شروعات چھنا یہ کہیں پڑھتے گتا ہے نظر پڑھ گتا شروع رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو رات شروع سے مجھے آوا سانی بڑی بڑی تنظیم چھے علاج کرا بچے نہ سویلیس مارچ اے پھلن جائیت کے کتنے جائیت کے مگر مرض بڑھتا گیا جون سو دوا کی مرض چھو دوکو تو بڑھا اس مرض اچھا کچھ ٹھوڑ گا سا نا اس باپا زن اس باند کریں پانن بچ گو بالین اس پہ بلکل سوچن کن وقت پہ میں ذمہ دار لاؤں حقیقت اس مکشی اس مہلیس مارج ہمیش بزرگ جو اس تیری اولاد امیشی باسائی کم لگو یعنی امیشی تیم امیس سو واٹ امیس اولاد اسے جاسان امیشی نیز ہندی بوڑ باس مگر مہلیس پہ مہلیس مارج پہ کندار کم دار بنا گا مون بچ مچ نیبر کی کوئی کونے اس مچ شاید مبتلا گوم نہ چھنا بچ سی یوت مگونا کی یرا چھن تکس نام ہے اعمال یو گونا سے بری دیوا کی بلکہ مول موج تو سنا امنیش کیا مول موج تو بچن امنیش کی سچ ذمہ دار ہر کسی پگا پنی ذمہ داری متعلق سوال ایکس مالی سی اولاد متعلق سوال کر ذمہ داری وجہ چنک جمانے نے پتہ اولاد سچ تنس پت کر مگر سوال پن ذمہ داری نہ فانه اغزل البصر نکاح سے چشم جھکان گون و یا ان سے چھنا فحشات ابتدا گسان و احسن للفرج بی اگر عزت چھ ضرور دیر کر نگا نکاح جنس عزت است کر لو چکا اینا مومن لم یستد یہ میں سمجھ تا کا چھ یہ میں سمجھ شیش درو وے تے بھائی نہیں تے میں کیا پے کروں و علیہ بالصوم تے میں پدان روزہ تھاونی
کیازِ یِمو روزو سۭتۍ وٕچھ نہٕ سُہ گَرٕ بَرنَس کُن کینٛہہ تٔمِس گٔے ؤری ہٮ۪تھ اگر بہٕ أمِس کُن وٕچھِ میٛانہِ روزٕ گژھن خراب یِم روزٕ بَنن تٔمِس بَچاو یہِ روزٕ بَنہِ تٔمِس بَچاوُک ذٔریعہٕ لِہذا یِم چیٖز پَزَن اَسہِ کَرٕنۍ نِکاح چھِ اہمیت سٲنِس اِسلامَس منٛز چھےٚ یَتھ اَکھ عظیٖم اہمیت یہِ چھُ سنتو أنٛدرٕ ساروی کھۄتہٕ ٹوٹھ سنت نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم فرماوان ٲسۍ تصوُر چھُ الودوٗد الولوٗد نِکاح گژھِ کَرُن تِمن مستوٗراتن سۭتۍ تِم محبت کَرن واجنہِ آسان تُہنٛدِس نسلس پوچھر دِنہٕ واجنہِ آسان یہِ کِتھ کٔنۍ نَنہِ یہِ نَنہِ تٔمۍ سٕنٛدِ خانٛدان تام بِکُم پگہہ کَرِ پَنٕنِس اُمت کِس زیادٕ آسنَس پٮ۪ٹھ فخر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یُس یہِ اُمتَس اللہ تعالیٰ برکت چھُ کران اَتھ چھُنہ سبب نِکٲحی ییٚلہِ نِکاح کَرِ اللہ تعالیٰ سوزِس اولاد اَتھ پٮ۪ٹھ کَرِ فخر پگہہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم دیٖنی چھِ بے شُمار فٲیدٕ بیٛاکھ فٲیدٕ چھُ أسۍ چھِ کٲشِر رٔٹمٕتۍ اَکہِ بَجہِ بَلایہِ سُہ گوٚو اَسہِ چھُنہٕ اللہ تعالیٰس پٮ۪ٹھ بروسے دیُن جانورَس چھُ کایِنات کِس رۄبَس پٮ۪ٹھ بروسہٕ چھُس نہ پھاکہٕ ہُتھ تہٕ بَچہٕ ہُتھ چھُ اَتھ ٲلِس منٛز یہِ جانور آسان مگر أمِس چھُ تیوٗت بروسہٕ کایِنات کِس رۄبَس پٮ۪ٹھ یہِ چھُ صُبحٲے نیران شامَس چھُ یِوان یَڈ بٔرِتھ تورٕ واپَس صحابہ کِرامَن کوٚرُکھ بیان فرمووُکھ لَو تَوَکَّلُونَ عَلَى اللَّهِ حَقَّ تَوَکُّلِهِ اے میانیو صحابو اگر رۄبَس پٮ۪ٹھ تُہۍ تیوٗت بروسہٕ کٔرِو یوٗتاہ تٔمِس بروسہٕ کَرنُک چھُ حق لَرَزَقَکُم کَما یَرْزُقُ الطَّیْر تۄہہِ تہِ کَریو اللہ تعالیٰ تیُتُے رِزِق عطا تیوٗت رِزِق عطا یوٗتاہ یِمن جانورن چھُ اللہ تعالیٰ کران تغدو حِماسَن وَتَرُوحُ بِطانا صُبحٲے چھِ نیران اَمہِ آلہِ منٛز پھاکہٕ ہوٚت تہٕ بَچہٕ ہوٚت شامَس چھُ یَڈٕ بٔرِتھ واپَس یِوان یہِ چھُ یی نہٕ اَسہِ أسۍ چھِ دَپان ہے یہِ آے مےٚ خانٛدر کوٚر وۄنۍ چھِ مےٚ ذِمہٕ دٲری ہے وۄنۍ چھُنہٕ مےٚ پانسٕے یُن یوت کیُتھ زینُن کینٛہہ ہے وۄنۍ چھِ مےٚ ذِمہٕ دٲری وۄنۍ چھِ مےٚ خانٛدارنٕے کیُتھ تہِ زینُن گۄڈٕے چھِ مےٚ پرٛیشَر پیٚوان بہٕ کیاہ کَرٕ بروسَس منٛز چھَس واریاہ کِنۍ أمِس پَزِ بٔشراوُن کایِنات کِس رۄبَس یہِ چھُس وعدٕ کران کایِناتُک رۄب دَپان چھُ ژٕ کر نِکاح یُگنیہم اللہ من فضلہ یہِ چھِ میٲنۍ کٲم چٲنِس کاربارَس چٲنِس زیننَس چٲنِس وۄتھنَس چٲنِس بیٚہنَس کر بہٕ برکت یہِ چھُ وعدٕ أمِس نِکاح کرن وٲلِس سۭتۍ کایِناتُک رۄب کران اگر ژٕ فقیٖرٕے تہِ چھُ مگر کٲشُر دِی نہٕ فقیٖرَس تہِ حظ قۄرانَن ووٚن اِن یکوٗنُ فُقرا اگرے یِم فقیٖرٕے تہِ آسہٕ تھوڑا بہت چھُکھ طاقت یُگنیہم اللہ من فضلہ اللہ تعالیٰ کٔرِ یِمن پَنٕنہِ فضلہٕ کرمہٕ سۭتۍ مالا مال میٲنِس أمِس برادرَس تہِ کٔرِنۍ پَنٕنہِ فضلہٕ کرمہٕ سۭتۍ مالا مال کایِناتُک رۄب سانہِ أمِس ہمشیرَس تہِ کٔرِنۍ پَنٕنہِ فضلہٕ سۭتۍ مالا مال نِکٲحۍ چھِ بے شُمار چھِ اَتھ منٛز فٲیدٕ بیٛاکھ اَکھ عظیٖم فٲیدٕ چھُ سُہ گوٚو اِبقاءُ النسل اللہ تعالیٰ چھِ یِمن ذٔریعت کران عطا یۄس ذٔریعت یِمن سبب چھےٚ پگاہ بَنان کَمہِ خٲطرٕ رۄبِ رحم ہُما کما رۄبیانی چھُ دٔدریومُت آسان قبرِ منٛز مٔنٛزۍ مگر أمِس چھُ دعا کیاہ آسان أمِس چھِ چالو یہِ چھِ پَنٕنہِ ذٔریعتَس یاد آسان اِبقاءُ النسل یِتھ کٔنۍ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمووُکھ جنتَس چھُ شخص اکھ أمِس شخصَس چھُ اللہ تعالیٰ درجات کران بُلنٛد عطا أمِس چھُ اللہ تعالیٰ بُلنٛدی کران عطا منصب کران عطا اَتھ جنتَس منٛز یہِ چھُ سوال کران ہے کایِنات کہِ رۄبَن اوٚتتھ بہٕ ہُتٮ۪تھ اوسُس وۄنۍ کِتھ کٔنۍ آیہِ مےٚ یہِ بُلنٛدی کرنہٕ اَتھ أمِس چھُ یِوان وَننہٕ بِس دایہِ وَلدِکا صالح ہے یہِ چھِ دُنیاہَس منٛز چھِ اللہ تعالیٰ صالح لٔڑکہٕ سوٗزمُت یُس عرشہِ وٲلِس رۄبَس نَگان چھُ یَتھ رۄبِ رحمہُما کما رۄبیانی سٔکیٖنا یہِ چھِ لٔڑکہٕ چھےٚ دعا کران دُنیاہَس منٛز یہِ تہِ چھُ مقصد کَمیُک اَمہِ نِکوک آسان تاکہِ اللہ تعالیٰ کَرِ أمِس شخصَس صالح ذُریت عطا رٕژَر کَرٮ۪س عطا یِم پَگاہ کایِنات کِس رۄبہٕ سٕنٛدۍ فرما بردار بَنن أمِس چھُ اَجرٕے اَجر اَمہِ خٲطرٕ مگر یہِ ہٮ۪س چھُ اَسہِ کَم پَہم أسۍ چھِ دَپان نِکاح کوٚر یِمو کَتہِ آیہِ ہَتا رِزقُک معاملہٕ پُشراو ژٕ کایِنات کِس رۄبَس تہٕ وٕچھِ تٔمِس یہِ چھا چھِ خزانَے خزان سۄ کَرِ چانٮ۪ن خزانَن تہِ دۄہ کھۄتہٕ دۄہ ہُریر عطا اِنشاء اللہ یِتھَے کٔنۍ چھُ یہِ نِکاح بَناوان أکِس شخصَس ذِمہٕ دار تہِ اوٚتانۍ اوس نہٕ میون بَرادَر ذِمہٕ دار کینٛہہ اخلٲقی طور دیٖنی طور چھُ میون بَرادَر وۄنۍ ذِمہٕ دار بیٚکہِ طرفہٕ چھِ سٲنۍ ہمشیر تہِ ذِمہٕ دار ہر أکِس اِنسانَس چھُ حقوٗق ہر أکِس اِنسانَس چھُ حقوٗقَن ہِنٛز ادایگی کَرٕنۍ یِم عرشہِ وٲلِس رۄبہٕ سٕنٛدۍ حقوٗق چھی تَتھ چھُ زِندہ کایِناتُک رۄبٕے تہِ حظ اللہ تعالیٰ سٕنٛدٮ۪ن حقوٗقَن مُتعلق چھُ تَتھ چھُ وَنان اَسہِ تَسامُح مٔنٛزۍ آسہِ ژےٚ کُنہِ جایہِ کٔمی وغیرہ مگر ژٕ منٛگ رۄبُ العزتَس سُہ دِی معٲفی مگر بنٛدٕ سٕنٛدٮ۪ن حقوٗقَن منٛز چیٚیی نہٕ ییٖتِس کالَس ژٕ حق پَنُن پوٗرٕ کَرَکھ
نے کور دنیا کن پور تیل تھی یاد یہ حق پگہ تین امس ساوج متعلق بیان کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساوج ٹھول کر ساوجی ات متعلق پرسن وچن کتھی یل انسان کدی انسان سندس عزت انسان سندس مالس اچھن یم چیز فکر تر یم حقوق گو اج سعودی عرب اکس شخصس لوگ میان گاڑی سی تھوڑا زل پیاروس امس متعلق نا یار یہ سی سی ٹی وی وغیرہ برابر بہت پیاروس سہ درو مے کیا دلیل دس یہ لوگ زل لوگ یہ اتائی سہ وچ توت سی سی ٹی وی اس نا برحال مے دن ہاتھ بہ ہم امس معافی وغیرہ بہ دم مے دس دس تک پیار دے حاضی امان بہت یہ چیز اتھا جو امان سہ تراوک مے یہ مگر ہیر ترائے بہ ہوگی نا سہ ترائے نا پگہ کی مے تک دن والن چند برحال تم تل بچار اتائی مے اس مے ما پین اور دن پوس تم دیا کر دے بہت شاگر طالب علم دن بڑا خوش گوس کرن منیا ڈیکس کرن دعا وعا وغیرہ دم نیر خدا اس تک انسانیت سی پکن کی میری کورمت غلط بیس بھائی مین گرا انسان عزت وول گھر ہمیشہ یاد تھو کتاب الحدود مز رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیز کر بیان اگر کنس شخصس چانے ست الگ لگ آ گوس زور لگرا تمہ خطر خدو بیا گو الگ لوگ شخص پکان الگ لوگ کنس بھائیس امس لوگ یت لنگ امکچ زخم لوگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان یہ عظمت وول یہ انسان کر لوتے امس دہ دہن اونٹن کچن اونٹن پہ فرمو کہ ات یہ امج کی اصاب الرجلی و اصاب الید سوا چاہے خرچ امج اتن ہز امج ہر اکہ امج دیت برابر قیمت برابر ہر اکس دہ دہ اون کت امج انسانس وہ امج وہ ضربہ دہ کتا گو زہت اونٹ انسانس امجن یوت قیمت لکٹ آزاد ہم پہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دان چھنا اگر کنس الگ لوگ مثلا بہت اتان دروازس برٹ کن اس نفر تمس لوگ میانے سی دند آلو دندس وو تکلیف امس شخصس قیمت دن امس یہ دہن اونٹن ہند قیمت کر حوال پہ فرمو یم برہمی یوت دند کی کس دند انسانس آسان مجھے ونان یا بایا چکوا تراوائے دوی تراوائے تراوائے پتھر چھنا دوی تر دند انسان دوی تر ضربہ دہ کتھ گو گئی ترے ہت وہ اونٹ انسانس دندن یوت قیمت یہ امجن گا زہ ہت گو پانچ ہت وہ یتنی کت یوت قیمت یہ انسان محترم امس اللہ تعالیٰ عزت کورمت عطا ولقد کرمنا بنی آدم بنی آدم کور عزت عطا یہ اور یور کت ون قشر مہین ون اتا موت تو مکلو شریعت چی نی شریعت چی ونان نا یوتا امس زندہ عزت یوتا امس مائنڈس تی عزت ان کسر عزم المؤمن میتا کمثله حیا فرمو یہ زندس اڑیش بٹراونا چھنا کم یہ مائتس امس مرت تی عزت امس مسلمان مسلمان امس اللہ تعالیٰ نووزمت اللہ تعالیٰ نعمتو سی رت رت خر سوزمت اوے پہ اہس ہر اکس سن حقوق رعایت کر حقوق دنیا مز ادا کر فرمو کہ قیامت کے دوی شخص آگ بصلات و زکات و صیام و صدقہ اللہ تعالیٰ سن سری حق کر پور سری ادا کر امس روز تم دم زکات تم دم صدقات تہ خیرات تہ عمل ہند ڈیر ہے مگر شخص اخ کر عرض ہے کائنات کی رب وقت اکل مالی ہاد ام میون مال کھمت دنیا رب کر انسان اللہ تعالیٰ تلے سم نیکی دی دل شخص اتھے کن یہ اکھ یہ اکھ ییتس کالس ام سم ساری عمل سب یہ عمل ما سب دے تو دی بیا نفر کائنات کی رب ائی شو سنا پر یہ میں دنیا اس میں تھک چھ لگائے کائنات رب کر انسان اتا کہ انسان عمل سب دے امس شخص یہ ون والا ان سب پن گن امس گنا ہین یم سن کلس پہ یم انسانیت گنمت آس انسانیت عزت اس پہ انسانس ہمیشہ احترام کر
İzzet kar. Meniz baradır asabın izah akal tefakuluhun. Yer kaktir kâna izah. Yer kaktir cana izah. Yer paşalık anak emisine izi paşa. Ya cahit bağını roza ki tıydın da cahit. Zah dülzene atı garvajı biz bıçız bırak. Bu da manah nebi ahiru zaman sallallahu aleyhi ve sellem. Gitkin gudara bir zindagi ve aşuruhunne bil maruh. Rıs rısan. Kırsan güzeri de emisi bir zindagi. Murat uzaruhunne li tuzayyiku aleyhin. Yine sadavni lan. Dabavni lan. Emsine cazbatım fitkinde. Oğur yuvarak atı var. Yaptı. Emis bu izzatçı ehtiram çoğunaz. Hakikat şey emis bıçı yiyen de misani hamşerisin diye para boyun yaptı. Asar ne hamşerim yiyen şu para boyun. Çünkü ilk kez garasma da asan. Vuh veri, tırh veri kuzu veri. Mager paçusi gar, bınçı veri, tırh veri trağı. İnşallah kır para boyun. Mager dindar, şakır şu. Yü para boyun yiyen madde nazar tağı. Resulullah sasrana iki sahibiyas karan bayan ya var var pak. Dost kundas per paknama musturadı, teyaz teyaz. Emin saman ne ya var var paku rifkan bil kavari re herkine çi şiş karkan. Musturadı ay taşbidin katsı şiş karkan. Açı pata, at şişe sik kom mamla çi var kar. An ne bizi, lağ ne bizi, trav ne bizi, ölçü at şişe sik. Sakti karan, yes. Ölçü hemeş at şişe sik darbi karan. Çayı patar diye ağaç travun, kit kaya travun. Agar ee vulde par travun, kya gay? Afroj ne kılmat ki. Lihada ye tashbih ay kaç seyden? Musturat olsun. Yüce rişli çün ha? Kışı bari bak rişli. Ah rişlas ay tashbih dine kaç sey? Hunna libasun lukum ve antum libasun lakun. Ah ay tashbih dine libas olsun. Ye musturat çı tuhun libas, kuşu yemin musturat edin libas. Memudur libas olsun ha ehliyet ki ye. Memento libas roche insan se insan mana ya agar em sadki ke kan na fara is kuchon bigai libas paka acha is insan mana ya dabo se chu pagal na dabo se chu haiwa ye un tum dibo yas libas se mu'min as musalman as ahmiyat zindagi ma sai ahmiyat ya rishnas tabe padi rishta is dil kul kya rasrav hamesh tem kat karni ya rishnas mutalla Yemem katıl se diye tırıştır doku do Allah Teala poçer kariyata. Meçer kariyata. Nazdiki kariyata. Garip ki benim brother as kokuk kim şimdi nakı bağlı. Mada bek tarım şu sani hamşi arası de bu. Emi sahvanna makir ziyas. La tuveddiye hakka rabbiha hatta tuveddiye hakka zavciha. Ve ne hakka fna zorabu sin hakka böyle nakı ki. Yedis kalası pannes kandar sin hakka asık nakı bağlı. La yanzuru Allahu ila imra'a. Allah Teala müşrik demiş musturat bu nazire rahmeti sizi. Alleti la teşkuru zavca. Alleti la teşkuru zavca. Ha. Yosun pannes khandarsın. Şükür bu da. Demiş ki müşrik kainatı kurab nazire rahmeti sizi. Yemiş musturat mı zor sıfatas. Yosun namaz bağız ayız para. Ramzan çoğu roza ayız tavır. Pannes izzat astagesi bağızat karın. Ve ata adbala. Bir ayısı parma baradar kimsiz. Cennet ki yemi darvada hoş geçer, demi darvada inşallah. Şu rızat, bizi kılır inşallah. Her şey böyle sıra basmadı. Rabbul İzzet Asım'ın ezip ne kadar insan. Amin. Yetini kılsın der Amin. Rabbani ve inkarfmayı. Amin. Rabbani erişte bana mazbur. Amin. Erişte bana sıvamı yabir. Amin. Rabbul İzzet'e yazgara seçmeni.